ہاں، یہ جی گھاس اٹھا کے آ رہا تھا اور یہ اس نے رکھ دی ہے تو تھک گئے۔ السلام علیکم ملک، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ چواواں گھا؟ چا گھنسیں؟ اچھا، طبیعت دا حال ݙے۔ طبیعت گڑبڑ ہے۔ گڑبڑ ہے؟ اچھا۔ کیا تھیسی ول؟ ہیں؟ کیا تھیوے؟ اچھا۔ ٻیا کوئی نویں تازی؟ نویں تازی کوئی کائنی۔ کوئی نویں تازی کائنی؟ اچھا۔ کوئی پیغام ݙیسیں، تیکوں بندے ݙیہدے پئے۔ کیڑھے بندے ݙیہدے پئے؟ تیکوں سارا پاکستان ݙیہدا پئے۔ کوئی نہیں ݙیہدا۔ ہیں؟ کوئی نہیں ݙیہدا۔ توں پیغام ݙے۔ توں کوئی ڳالھ انہاں کوں کر۔ کوئی ڳالھ۔ ہیں؟ ہر کوئی غریب کوں کھاوݨ والا ہے۔ ہر بندہ غریب کوں کھاوݨ والا ہے؟ کوئی ݙیوݨ والا کائنی۔ کوئی ݙیوݨ والا کائنی؟ غریب کوں تنبݨ والا ہے؟ جی ہاں۔ ول وی توں کوئی پیغام ݙے، توں کیا آکھݨا چاہندیں؟ جیڑھی ڳالھ کر توں اڄ انہاں کوں اے ݙسیندے اڄ تیکوں بالکل اوں آکھیا جو تیݙی سݨسن اڄ۔ نہیں سݨدا کوئی نہیں۔ یار من تاں ونڄ ملک۔ کوئی نہیں سݨدا۔ او ملک من، اڄ تیݙی سݨسن۔ کیا آکھݨا چاہندیں ݙس؟ ساکوں 5000 مل ڳئی، پنج۔ کتی؟ پنج۔ 5000؟ ہاں۔ صرف؟ ہاں۔ اچھا۔ کیا کریسیں؟ دوا دارو کریسوں، کوئی اٹا شٹا گھنسوں۔ اچھا۔ ہاں۔ ہئیں تاں توں کلہا بندہ ول؟ کلہا کیویں؟ ہاں۔ بھیݨ کائنی۔ بھیݨ تیݙی وی ہے؟ اوندی اولاد کائنی۔ ہاں، اللہ پاک کرم کرے، اللہ پاک اپݨے حبیب دا صدقہ اپݨی ݙیوے۔ اچھا، ول اے گھا جیڑھا ہے، اے ٻکریاں ہن کیا ہے، کھوتی ہے؟ ٻکریاں۔ ٻکریاں ہن؟ اچھا، ہݨ توں آہدیں بھئی تیکوں کوئی پنج ہک ہزار ݙے ݙیوے، ایویں؟ اچھا، 5000 اگر نہ ݙیوے بندہ کوئی وی، تیکوں اٹا گھنا ݙیوے یا داݨے گھنا ݙیوے یا کوئی جیڑھی شے گھن ݙیوے، گھن ݙیوے۔ اچھا۔ جی۔ یعنی کہ او ٹھیک رہسی، ہیں؟ جی ہاں۔ اچھا، ول تیݙا کوئی موبائل نمبر ہے؟ موبائل نمبر کائنی۔ ہیں؟ اے ول کیویں جیڑھے لوگ ہݨ تیکوں سݨدے پئے نا، اے ول ظاہر ہے کیویں ݙیون، کیویں تیݙے نال رابطہ کرن؟ ایویں کرن، میرے کول موبائل کوئی کائنی۔ یعنی کہ جیویں کرن تیݙے کول اٹا یا پیسے آون۔ ہاں۔ ایویں؟ ہاں۔ اچھا۔ غریب دی سݨن نا۔ غریب دی؟ سݨن نا۔ اچھا، غریب دی اگر سݨن۔ ہاں۔ چواواں ول؟ اے گھا میں توں۔ ہیں؟ اے گھا توں۔ ہائے ہائے، ہائے غربت تیکوں کیا آکھاں، میݙے لکھاں جیہے سڄݨ ونڄائے نی۔ یہ ہمارے ملک کے حالات ہیں، یقین کریں۔ میں اب کیا کہوں یار۔ اوں آکھیے میݙی زندگی وڳڑیا دھاڳا ہے، ایکوں تݨدا وݨدا کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہر کوئی چݨدے کلیاں کوں، ڈھٹھے پھل کوں چݨدا کوئی نہیں۔ شاکر شجاع آبادی کا کلام ہے۔ یہ دیکھیں، اب گھاس اٹھا رہا ہے آپ کے سامنے۔ بس یار، بہت زیادتی ہے، یقین کریں، بہت ہی زیادتی ہے۔ نہ اس کی زمین ہے، نہ اس کا کوئی ذریعہ معاش ہے۔ یہ بالکل، وہ کہتے ہیں کہ اللہ تیݙا آسرا، ایسے گزارا کر کے نا۔ ہائے ہائے، ہم سے پوچھا جائے گا، حساب ہوگا ہم سے۔ ملک، ہݨ اگر کوئی تیݙے اتے ترس وی کرے، ہاں۔ تے کوئی ظاہر ہے اللہ دے نیک بندے پن وچ، ٹھیک ہے، ول اے کیویں تیں تک پہنچاون؟ اگر میں تک پہنچا ݙیون، ہاں۔ تاں ول میں تیکوں ݙے ݙیساں، ٹھیک ہے؟ جی ہاں۔ ول ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ول اے انہاں کوں آکھ چا بھئی اگر کوئی تیݙے نال جیڑھا وی بندہ تعاون کرے، جی۔ تاں او مثلاً پیسے اگر تھی سڳن تاں پیسے ݙیسن چا، نہ تاں ول اٹا گھنا ݙیسن۔ جی۔ روزمرہ دا کوئی گھیو کھنڈ یا، جی۔ اچھا، اے کپڑے ول توں آپ دھونیں؟ ہاں۔ اچھا۔ بھیݨ دھوندی، او بیمار ہے چھوٹی۔ او بیمار ہے؟ اچھا۔ بچ بچ تے بچ ڳئی ہے۔ کجھ ہݨ ٹردی ودی۔ اچھا۔ اللہ پاک سکھ ݙیوے۔ جی۔ تے ساریاں کیتے دعا منگیا کر ہیں۔ جی۔ اللہ کریسی کوئی ضرور تیݙی سݨسی۔ ٹھیک ہے؟ جی۔ چواواں گھا؟ ہاں۔ چاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا سوہݨا اللہ، آسانیاں پیدا کر ہر مسلمان واسطے بے نیاز ہاں۔